السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریناں واں۔ پہلی خبر سعودی ایئر لائن نے وے۔ سعودی ایئر لائن مکس مسافریں دے اتے پابندی لا ݙتی ہے۔ ایندے کیتے اپݨے ایجنٹیں کوں ہدایت کر ݙتی نے، ایہو جہیں ٹکٹ ایشو نہ کرو جیڑھی مکس ہووے۔ مکس دا مقصد اے، کوئی مسافر پاکستان نے دبئی پہنچے کہیں ٻی ایئر لائن دے ذریعے تے ولا سٹے کر تے گھنٹے ݙو دا یا ترائے دا، اوندا اڳلا سفر سعودی عرب ہا تے فلائٹ ہی سعودی ایئر لائن ہئی، ایہو جہیں مسافریں دے اتے پابندی ہی وے۔ انہیں دی ہݨ ٹکٹ وغیرہ ایشو نہ کریسن۔ باقی پاکستان نے یا کہیں ٻئے ملک نے ڈائریکٹ سعودی عرب ویندے پئو، حالی تک کوئی پابندی کائے نی۔ یا پہلو کوئی مسافر سعودی ایئر لائن دے ذریعے آئے، عمان پہنچے تے اتھاں اوندا سٹے ہا، ولا اوکوں سعودی عرب دا سفر کرݨا ہا سعودی ایئر لائن دے ذریعے، اوندے اتے ہی پابندی کائے نی۔ ٻی خبر، پاکستان سمیت ٻہوں سارے ملکیں سعودی عرب تے حملیں دی مذمت کیتی ہے۔ جمعے دی شام حوثیاں ݙو میزائل حملے کیتے ہن، جیندے نتیجے وچ ݙو افراد فوت تھی ڳئے ہن، ہک سعودی شہری ہا تے ہک یمانی ہا۔ انہیں ݙو حملیں توں ہک جازان اچ کیتے نے، ٻیا نجران۔ ایں خاطر پاکستان تے ٻنہیں ملکیں انہیں حملیں دی مذمت کیتی ہے سخت الفاظ اچ، جیکوں عالمی انسانی قوانین دی خلاف ورزی قرار ݙتے نے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 25 دسمبر کوں سعودی عرب اچ 325 نویں کیس کرونا دے ریکارڈ اچ تھئن تے 117 بندے ایں بیماری کولوں ٹھیک تھئن۔ ہک بندہ اللہ کوں پیارا تھئے، 32 بندے اینجھے ہن جیڑھے ایمرجنسی اچ ہن۔ انہیں 325 کیسیں توں سب توں زیادہ کیس ریاض ریجن اچ ہن، 122۔ ݙوجھا نمبر جدے دا، جتھاں 60 کیس ہن۔ تریجھا نمبر مکہ مکرمہ، جتھاں 50 کیس نویں ریکارڈ تھئن۔ ٻی خبر ریاض کولوں، ریاض پولیس دے ترجمان ݙسائے، الخرج کمشنری اچ ہک وݙی دکان تے ڈاکہ مارݨ آلے سعودی شہری کوں پکڑ گھدے سے۔ ایں سعودی شہری دکان دے اتے ڈاکہ مار تے موقع توں فرار تھی ڳیا۔ پولیس دی خصوصی ٹیم ایندی نشاندہی کر تے ولا ایکوں پکڑیے۔ اے سعودی شہری اے۔ ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد ایکوں پبلک پراسیکیوشن دے ادارے دے حوالے کر ݙتے سے، جتھوں ایندا مقدمہ کرمنل کورٹ اچ بھیڄیسن۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے، ہک ہفتے دے دوران 15,076 غیر ملکی پکڑیے نے۔ 16 دسمبر نے گھن تے 22 دسمبر تک 7,777 اقامہ قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ 5,375 سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ 1,924 لیبر قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ 208 اینجھے غیر ملکی پکڑیے نے ہک ہفتے دے دوران، جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب اچ داخل تھیندے پئن۔ انہیں دے وچ 64 فیصد یمانی ہن، 28 فیصد ایتھوپین، 8 فیصد دیگر ملک نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 34 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب کوں چھوڑ تے ویندے پئن۔ 27 اینجھے افراد ہی پکڑیے نے جیڑھے غیر قانونی افراد دے نال تعاون کریندے ہن۔ انہیں 27 دے وچ کئی سعودی شہری وی شامل ہن۔ ٻی خبر جازان کولوں ہے۔ جازان اچ سعودی کوسٹ گارڈ 57 کلو گرام چرس سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی ہے۔ ایندے الزام اچ ہک سعودی شہری کوں پکڑیے نے۔ اے سعودی شہری چرس کوں پیکٹیں دے وچ پا تے اپݨی گاݙی دے خفیہ حصے وچ لکائی ودا، جیکوں سعودی کوسٹ گارڈ پکڑیے۔ ایندے اتے منشیات سمگلنگ کرݨ دا مقدمہ درج کر تے متعلقہ ادارے دے حوالے کر ݙتے نے۔ جازان ریجن اچ۔ ٻی خبر مسجد نبوی نے وے۔ مسجد نبوی اچ ضعیف والد کوں اپݨے مونڈھے دے اتے ٻٹھا تے زیارت کرواوݨ آلے سعودی شہری دی ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل ہے۔ جئیں وی ایں ویڈیو کوں ݙٹھا ہے، اوں پسندی دا اظہار کیتا ہے۔ اے سعودی شہری مقامی شہری ہے، مدینے شریف دا رہݨ آلا ہے۔ اپݨی خواہش پوری کرݨ کیتے اپݨے پیو کوں مونڈھے تے چا تے مسجد نبوی گھن آئے۔ مسجد نبوی اچ ایں نوجوان کوں جئیں وی ݙٹھا ہے، سعادت مندی تے ایکوں دعا ݙتی نے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں سݨ شیئر کیتیاں می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔